بسم الله ڪري نعره حيدري. او تبليغ جائي ٿئي جيڪي مولا سان بغض رکن، ڇو جو پاڪ رسول جو فرمان آهي، پوري زندگي مصلي تي عبادت ڪر، هزارين حج پيدل ڪر، احد جي پهاڙ جي برابر زڪوات ڏي، پر اگر منهنجي ڀاء علي سان رائي جي داڻي جي برابر دل ۾ بغض ٿي، ڪائي به عبادت قبول نه ٿيندي. اسان قصيدا پڙهندا آهيون، مجلس پڙهندا آهيون، پاڪ رسول جي حديث يا قرآن. ها بسم الله ملي ڪري نعره حيدري. او تبليغ جائي تي ڇو دنيا کلائي تي، تبليغ جائي تي ڇو دنيا کلائي تي، تبليغ جائي تي. خاموشي بنا ڪيا پيا ملي ڪري نعره حيدري. تبليغ جائي تي ڇو دنيا کلائي تي، صرف تنهنجي لاء رب دوزخ ٺاهي تي. بسم الله، صرف تنهنجي لاء رب دوزخ ٺاهي ٿئي. بهترين دنيا تي حسين هو جنهن جي واجب ولايت آ، قرآن ۾ آيت آ، جنهن جي واجب ولايت آ، قرآن ۾ آيت آ، علي اڄ دشمن تي خالق جي لعنت آ. بسم الله، جنهن جي واجب ولايت آ، قرآن ۾ آيت آ، علي اڄ دشمن تي خالق جي لعنت آ. بسم الله، هڪ هڪ مصرعو قيمتي نياز توجه ڪجو. هو ايندو دل کي چين آهي، پنهنجي دل مطمئن آهي. ها پنهنجي دل مطمئن آ، وجهه ڪهڙي آ توجه ڪجو. پنهنجي دل مطمئن آهي، ايندو دل کي چين آهي، پنهنجي وجهه مطمئن آهي، ٻنهي جهانن ۾ مليو پير حسين آهي. بسم الله، حشر ۾ مولا حسين پنهنجو ڪري اسان کي ٻيو ڇا گهرجي. بسم الله ملي ڪري نعره حيدري. الله سائين جي اسان شيعاڻي حيدر قرار تي ڪهڙي ٻيو هڪڙي ڪرم نوازي اسان تي خاص عطا آهي. توجه ڪجو. هو اها ڪرم نوازي آ، بي بي زهرا راضي آ، اها ڪرم نوازي آ، بي بي زهرا راضي آ، ٻيڙا پنهنجا پار آهن، پنهنجو مرشد غازي آ. بسم الله. نه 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 ڪيا پيا ملي ڪري نعره حيدري. سڀ مولا جا عزادار ويٺا ماتمي ويٺا. آخري ۾ سنو کو بعد ۾ ذڪر مسائب تو جو آخري مصرع تي هو نبيل جا سهارا ٿئي، اوه ڪربل وارا ٿئي، نبيل جا سهارا ٿئي، اوه ڪربل وارا ٿئي، قسم مت ۾ سڀئي زهرا کي پيارا ٿئي. ۾ پيالا جي پيو دا پتار جوان مري وو. بسم الله بسم الله بسم الله، جنهن پيو دا پتر جوان مري. دعا گهرندا ڪيو ڪنهن جو نوجوان ٻچڙو هي جان ڇڏي وڃي. قسم خدا جو ماء پيء جي زندگي مڪجي ويندي آ. هو جنهن پيو دا پتار جوان مري وو، هو پيو ٿئي ويندئي بيچين، هو مين ويکي آهي اوندا پيو ٻڍڙا وو، ڪري رات نوٺ ويڙي. اڌ رات جو اٿي ڪري چوندو آهي، هاء ٻچڙا تنهنجو مون کي وڏو ارمان آهي. بسم الله بسم الله، جنهن پيء دا پتار جوان مري وو، هو پيو ٿئي ويندئي بيچين، هو مين ويکي آهي اودا پيو ٻڍڙا وو، ڪري رات نوٺ. يا حسين ڏٺو ويندڙ ادارا. حسين بسم الله. هو اڪبر تي پيو the غربت تو هو مين صدا ڪي ڪران داري the هو چم ڏاڙي پتا ري the آکي آوو خط لکيا وڇ ري ڀيڻ اڪبر مديني مان ڀيڻ صغريٰ خط موڪليو اٿئي. بسم الله بسم الله ڪنهن پتار جوان جي موت دا ڏک وو نا ڏکاوي ربو ڪنهن ماء ڪو هو جيوين خبر لڳي وچ خيمي the او اڪبر the ماء. يا حسين روئي ڪري چئو مولا حسين اڪبر جو وڏو ارمان آ. بسم الله بسم الله بسم الله ڪنهن پتر جوان ڏني موت دا ڏک وو نا ڏکاوي رب ڪنهن ماء ڪو هو جيوين خبر لڳي وچ خيمي the وو اڪبر the ماء. جڏهن سائين ليلا کي خبر پئي آ منهنجو اڪبر دين تان لهي پيو آ. سائڻ جي حالت ڪري آ نياز حسين. هو وڌي هر هڪ قناعت ڪو هٿي ماري. هو سڏي آکيا سائين the فدا ڪو هو ميڪو در خيمي دا هاء وو نئين لڀدا وو گهن لاش تي جل. دکيا ڪو مان ادا ڪرڻ جي واسطي ويڙ ٿو پڙهان. بسم الله. هاء جواني جواني تو نه سيد ماري هاء جواني. يا حسين سيني تي هٿ ماري چئو حسين مولا تنهنجي ٻچڙي جو وڏو ارمان آ. سائڻ زينب جنهن کي 18 سال برقل ۾ پاليو هئي منهنجي سائڻ الله تار آيا ٿي توکي پرسو ڄڻ پنهنجي ٻچڙي جو قبول ڪريان سڀني جو. منهنجي سائڻ مرحوم جا صغيرا ڪبيرا گناھ معاف فرما. بسم الله. اي تو نه.